Bonjour tout le monde, nous allons procéder Inch'Allah à la formation à distance du module post-production vidéo dans une playlist de petites capsules vidéo. Et dans cette capsule, on va essayer de découvrir ensemble qu'est-ce que la production vidéo, le terme, et qu'est-ce qu'un montage vidéo, la post-production vidéo. غادي نشوفوا شويه ديال l'historique ديال les débuts du montage vidéo et on va finir notre capsule par quelques logiciels de montage professionnel. Alors d'abord غادي نحاول نتعرفوا على اشنو كنقصدوا بهذا le fameux terme ديال la post-production vidéo. mais قبل ما نتعرفوا على هذا le terme ديال la post-production vidéo نجيو نتعرفوا على المراحل ديال la production d'une vidéo ou la production d'un film, les étapes de la fabrication ديالو مناش كتمر. et donc غادي نلقاو هاد المراحل. la fabrication ديال une production audiovisuelle كتبدا بالمرحله ديال la pré-production, يعني ce qui se passe avant la production, يعني à savoir la préparation du scénario, la préparation des lieux de tournage, la décoration, les costumes, les accessoires et ainsi de suite. Donc, une fois on a tout préparé, qu'est la deuxième phase liée à la phase de la production. La phase de la production, c'est l'étape du tournage du film. Il y a التصوير ديال الفيلم وديال les séquences ديالو. من بعد l'étape ديال la production, كتجي la phase de la post-production. وهذه هي اللي غادي intervenir فيها le développeur multimédia. Donc les développeurs multimédia, leur intervention كتكون في هاد l'étape هادي. et donc في la phase ديال la post-production هنايا فين غادي يكون عندنا الاستعمال ديال l'ensemble des techniques pour la finalisation ديال le produit audiovisuel, à savoir غادي نديرو فيه le montage, les effets spéciaux, etc. donc غادي نتعرفوا دابا على المونتاج فيديو. le montage vidéo tout simplement هي ملي كنساليو التصوير ديالنا كامل وصورنا هذوك لي سيكونس كاملين. خصكم تعرفوا بان فاش كنصوروا لي سيكونس متقطعين ومستقلين. في ان فيلم باغ اكزومبل راه ممكن نجي ونصور من الحلقه الاخرى او نصور اللقطه الاخرى ونعاود نصور اللقطه الوسطانيه ونعاود نصور اللقطه الاولانيه. le jeu ديال celui qui fait le montage vidéo او le vidéaste هو اللي كيحاول يجي كياخذ كاع هذوك لي سيكونس اللي تصوروا انديبوندامون وكانوا مستقلين على بعضياتهم وكيحاول ياخذ منهم احسن لي سيكونس اللي تصوروا وكيحاول يدير لهم ان اسامبلاج dans un ordre cohérent, يعني كيحاول يجمعهم في واحد l'ordre chronologique cohérent في ان سول بوت اللي كيحاول يعطيه واحد لو برودوي اللي عنده معنى ومفهوم. تفهمنا ان برودوي اللي هو بريزونطابل. بيان سور من بعد هذاك لاسامبلاج باش يدير لاسامبلاج ما بين سيكونس وسيكونس تيحاول يزيد دي زيفي دو ترانزيسيون اي اكسيتيرا وهذوك هما اللي كيعطيونا دوك لي زانيماسيون اللي كنشوفوا باغ لا سويت. donc ce qu'il faut retenir c'est que le montage il intervient en post-production. donc si vous voulez العلاقة ما بينه وما بين la post-production c'est que le montage est un sous-ensemble le grand ensemble اللي هو la post-production. voilà. et donc le montage au niveau du montage il s'agit de proposer un ordre, un rythme et surtout un sens avec le récit qui convient au réalisateur. d'abord غادي نحاولوا نشوفوا les débuts du montage sous forme d'un petit historique. وغادي نشوفوا بانه le montage بان سنة 1915 et il a été initié par Georges Méliès. mais كانت فيه une seule technique واللي هي اول تكنيك بانت في 1915 هي la technique du jump cut. il faudra retenir هذا le mot technique لانه غادي نحاولوا نشوفوه par la suite. donc voilà, on commence à découvrir quelques mots techniques. ما عليناش الجامب كات غادي نحاولوا نشرحوها juste après. mais قبل ما نشرحوها غادي نحاولوا نشوفوا لا طابل دو مونتاج كيفاش كانت في هذيك الوقت اللي كانت كتستخدم وكتعتمد على البيليكول ديال لي فيلم فوتوشيميك كيف ما كتشوفوا هنايا في الصوره.
Donc voilà, هذه هي la table ديال les photochimiques، هذه هي la table ديال les pellicules de film photochimique pardon، واللي كان كتدير واحد لو تيب دو مونتاج اللي كيتسمى ان مونتاج لينيير. غادي تكونوا استنتجتوا بان راه هاد لو تيب دو مونتاج اللي ديباسي، مي حنايا لا تكنيك دو مونتاج اللي غادي نقراو سي لا تكنيك دو مونتاج نون لينيير اللي ظهرات مع الملتي ميديا، avec l'arrivée du multimédia. دونك نجيو دابا ونشرحوا شنو كنقصدوا بلا تكنيك دو جامب كات. لا تكنيك دو جامب كات كانت هي اسهل تكنيك داروها في ديك الوقت في 1915، واللي هي تو سامبلومون il consiste à un saut d'image. بمعنى شنو كنقصدوا؟ لو سو ديماج هو تو سامبلومون تنجيو كنقطع واحد لا بوتيت بارتي من لو سيناريو ديالي وكنحيدها وكنحاول نلاقي لو فيلم ديالي. كيف ما كتشوفوا عندنا هنا باغ اكزومبل في الصوره، عندي هنايا واحد لا سيكونس اللي غادي نحاول نقطعها على هذا الستيل هذا، اي جو في كولي لونسومبل. دونك تخيلوا معايا دابا بحال راه دابا راه عندي لا فيديو سي اون سيري ديماج. دونك تخيلوا معايا دابا راه عندي واحد لا سيري ديال لي زيماج اللي مثلا نكون كنطلق انا من ان بوين ا وغادي ندوز على ان بوين بي وغادي نوصل لو بوين سي، وغادي تخيلوا معايا بانني قطعت انا هذاك لو بوين بي. دونك وجيت كوريت ا مع سي، غادي يبان لك بانه راه جا من ا حتى شويه نقز للسي بلا ما يبان لك بانه راه داز على بي، وهذا هو اللي كيتسمى لي في دو سو ديماج، وهذا هو لو جامب كات. وغادي نحاول دونك غادي نحاولوا نشوفوا دابا في اون فيديو beaucoup plus illustratif. Je vous laisse avec la vidéo. Donc comme vous voyez تيبان بانه ما تيبانش عندنا كاع التفاصيل كامل، تيبان ولا كاينين دي ديتاي كي مونك، يعني كيتنقل من بلاصه لبلاصه وتيبان قطع. دونك فوالا هذه هي لا تكنيك دو جامب كات اللي غادي نعرفوا باغ لا سويت كومون فوا لا رياليزي تكنيكمون. Et on va finir par quelques exemples du logiciel du montage. وغادي نبداو بلو célèbre logiciel اللي غادي نخدمو به ان شاء الله في هذا الموديول tout le long du module، اللي هو لو célèbre logiciel d'Adobe اللي هو Adobe Premiere Pro، واللي كيخدم في لي دو سيستيم ديكسبلوطاسيون ويندوز و ماك. اي خاصكم تعرفوا اتيتر دانفورماسيون بانه راه هذا اللوجيسيال هو اللي تدار به المونتاج ديال لو célèbre فيلم اللي تدار على لو فونداتور دو لا بلاتفورم فيسبوك مارك. Un autre logiciel, mais cette fois-ci c'est un logiciel qui fonctionne uniquement sous macOS, ou qui s'appelle Final Cut Pro. Et à titre d'information, ce logiciel هو اللي تدار به المونتاج ديال لا célèbre série اللي كنعرفوها كاملين ديال les Simpsons. Voilà, notre petite capsule vidéo arrive à son terme, et la prochaine capsule ان شاء الله غادي نبداو كندخلوا في لو كوتي تكنيك بشوي بشوي، غادي نتعرفوا على ce qu'est la vidéo, les types de vidéos et les formats de vidéos.